ہور بوتگ۔ آزمانکار جے ایم آزات۔ دوشی ہور ءَ بے کساس گورتگ ات۔ چوناہا چار ءُ پنچ روچ ات کہ جمر ءُ گوریچ ءِ نیاما جیڑہ بنا بیتگ ات۔ ہمے کہ جمرانی لہڑ گیش بوتگاں، چہ لہڑانی گکا آزمان ءَ لوٹتگ چار ترمپ ارس زمین ءِ دلبند ءَ دور بدیں ءُ وتی بے کچیں مہر ءَ پہ زمین ءَ درشان بکنیں۔ بلے انچو گوریچ اتکگ، جمرے ریپینتگاں ءُ جمرانی لہڈے ایرموش کتگاں۔ آزمان ءَ ابید ارس ءِ ریچگ ءَ لنٹک کتگ ءُ جمرانی پرس ءَ روچ ءِ آس ءِ برانز ءَ گوں وتی دلبند پیلوشتگ۔ گاجیان ءَ وتی دست سیاہیں کوٹ ءِ کیسگ ءَ کتگ اتاں ءُ گوں وتا جبڑان چہ مچانی چیرا گام جنان ءُ دیم پہ حمید ءِ کوٹی ءَ پیداک ات۔ مرچی حمید گندگ نہ بیت۔ ہدا بزانت چون انت۔ باریں دوشی ہور ءِ سرا بیتگ، گوہرا جتگ دے کلگ ءُ تپے ءَ گپتگ۔ ہمے ارباب ءِ باگ ءَ کہ حمید کارا ات، گاجیان ہمیشی ءِ کش ءِ باگا ات۔ گاجیان ءِ باگ ءَ ابید ءِ مچاں ہچ نیست ات، بلے حمید ءِ باگ ءَ سئے تا مادگ است ات کہ کاہ ءُ بوچ ءُ دوشگ اش حمید ءِ سرا ات۔ گاجیان گوں وتا جبڑان داں حمید ءِ کوٹی ءِ کرا سر بوت۔ چہ کوٹی ءِ تہا آؤکیں ہڈسکگ ءِ توار ءَ گاجیان ہبکہ بوت۔ وتی پادے داشتاں ءُ ہیالے کت کہ مرچی ہور بوتگ۔ درائیں بنی آدم شاداناں کہ وشیں۔ آپیں، ہورا گورتگ، زمین چوشگائیں۔ بنی آدماں بل، درچک ءُ دار چہ گلا ناچاہاں۔ بلے چہ حمید ءِ کوٹی ءَ ہڈسکگ ءِ توار پیداکیں۔ گاجیان ہمدا ہشک ءُ حیران جیڑگا لگت۔ حمید تہاریں کوٹی ءِ تہا ایوکا نشتگ ات۔ ارسانی دردے انچو برجاہ ات، گوشئے زاناں جمر ءِ لڈانی گک حمید ءِ باتنا انت۔ گوں ارساں حمید ءِ دامن میسگا ات ءُ حمید ءِ دل گوں ماہو ءِ ہیالان ات۔ نوں 2 سال ات کہ ماہو ءِ سور بوتگ ات ءُ ماہو ءَ یک 6 ماہی جنکوے ہم است ات۔ ماہو حمید ءِ ہمساہگ ات، سوالی ءِ گڈلیں جنک ات۔ بلے 2 سال پیسر چہ ماہو ءِ سور ءَ پد حمید درملک ءَ اتکگ ات ءُ ہمے ارباب ءِ باگ ءِ تہ ءِ مچ، سئیں مادگ ءُ بزگیں گاجیان آئی ءِ آژناہ اتنت۔ حمید اڑسکگا ات، ارسانی لڈ برجاہ ات ءُ جیڑگا ات۔ 3 سال ءَ ساری ہور بوتگ ات۔ من ءُ ماہو چہ ہورا پد لوگانی کش ءِ شیپ ءِ لمبا کش ماں کش نشتگ اتیں ءُ تچوکیں آپ ءِ ندارگ ءَ کنگا اتیں۔ اے ہور، اے جمر، اے شیپ ءِ تچوکیں آپ چینچو زیبا ہاں گندئے۔ ہئو، اے تچوکیں آپ، اے جمرانی نازرکیں شینک، چہ آزمان ءَ رچوکیں ترمپ ءُ زمین ءِ اے ترمپانی ایر برگ مہر ءِ سکین ءَ دینت۔ ہئو گندئے، زمین چینچو دور انت چہ آزمان ءَ، بلے مہر ءَ چے کار گوں دوری ءَ؟ راست گوشئے۔ اگاں مہر چہ دوری ءَ ہلاس بوتیں، گڑا زمین ءِ دل ءِ پاہار آزمان ءِ سینگ ءَ نکش نہ بوتاں ءُ آزمان ءِ ارس زمین ءِ دامن ءَ نہ کپتاں ءُ زمین ءَ پہ شاتے ایر نہ برتاں۔ من تئی شاعری زبان ءَ سرپد نہ بیں، بلے اے ہور ءُ جمراں مدام مارا مہر ءِ سکین داتگ۔ انچو گمان بیت کہ زمین ءُ آزمان مئے وڑیں مہر کنوکاں ءُ جمر ایشانی کاسد کہ چہ زمین ءَ چست بنت ءُ آزمان ءَ رونت ءُ آزمان ءِ پسو ءَ زیرنت، پدا زمین ءِ دلبند ءَ رچنت۔ منی دل ءَ پہ زمین ءُ آزمان ءَ وشتریں روچ ہما انت کہ جمر آہانی ربال بنت۔ ترا گپے بگوشاں؟ ہدا مکن، اگاں من چہ ترا گستا بہ باں، من ہور ءُ جمر دیست نہ کناں۔ من نزاناں پرچا۔ گنوک مکن وتارا۔ ادا مات ءَ گوشت، بیا ماہیگاں بہ پچ۔ انچو کہ 3 سال پیسر ماہکان ءِ کستریں برات ءِ گوانک ءَ حمید ءُ ماہکان ءِ نیاد گٹگیر کتگ ات، ہمے داب ءَ گوں ہمے ہیال ءَ حمید ءِ ہیالانی کدہ ہم پرشت۔ حمید ءَ بلاہیں ہڑسکگے جت ءُ پریات کت۔ اللہ ہیر بکن، چے گپے حمید؟ ترا ہیریں، چے بوتہ زاناں؟ گاجیان دہدہی ءِ کوٹی ءَ پترت ءُ جستی کت۔ گوں گاجیان ءِ گندگ ءَ حمید گوں ارسی ئیں چماں چہ وتی جاگہ ءَ پاد اتک، گاجیان ءَ امباز ءَ زرت، گوں لرزوکیں توار ءَ گوشتی، مرچی ہئور بوتگ۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔